سارے بادل ہکے برسدی کرے پئے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد اسد، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اسد۔ امید کرینداں تمام دوست ٹھیک ہوسن، خیر نال ہوسن، تے جو وی لوگ اتھاں پئے، امید کرینداں تمام دوست پسند آسی۔ سانگ پارے سارے چھوٹے یوٹیوبر ہیں، مل گھنو۔ ہاں جی، سلام کر، سلام کر۔ جو کیا نام ہے؟ السلام علیکم۔ جوان سے اصل ڳالھ ہے، اساں کافی ݙینہہ توں ولاگ نہیں بݨایا، ہیں ڳالھ جو ڈائیلاگ میکوں یاد پیا، میں بھل ڳیا۔ تے دوستو، ہیں ٹائم اساں لئی کھڑے ہیں دیہاتی کم کاج والے، کم کاج نوں تاں پاݨی لئی کھڑے ہیں، کیونکہ سارا وارا اتوار دی اساں وی کھڑے ہیں چاول۔ جے دوست دیہات تے رہون، انہاں کوں پتہ ہوسی کہ چاول کیں طریقے نال ہیں، کہ کیں طریقے نال طریقہ کار ہے۔ انہاں دے اندر 24 گھنٹے پاݨی کھڑا رہندے تے تاکہ او چاولاں دی فصل ول پکدی۔ کیونکہ سارے چاولاں دے اندر پاݨی سک ڳیا، اساں پاݨی لاتے، میں ٹکا ودیم، ساکوں پچھوں اے میرے ملیر نے ݙکھا ݙتے۔ اے ول کیمرہ مین کیتے، میں نے او کیتے۔ ہیں ڳالھ اے کہی چا تے اتھاں آیا کھڑے تے اے کہی چا ہے۔ ہݨ اساں ویسوں ٻیا سارا ٹکا ہے، او ونڄ تے او ٻدھیسوں۔ او ٻدھ تے ول واپسی آ تے ول تہاݙے نال ولاگ ملسوں، سارے نال جڑے رہسو۔ تے اوں ویڈیو سٹارٹ کرݨ پہلے جو دوست سارے چینل تے نواں، چینل سبسکرائب کر گھنو، ول کرنے مزیدار ولاگ سٹارٹ۔ کیونکہ ہݨ تک اساں مہیا کرسوں مزیدار اچھے اچھے ولاگ، کیونکہ اساں کافی ݙینہہ توں ولاگ کیوں کائنا بݨائے، اوندی وجہ اساں تہاکوں ݙسیسوں۔ تے پہلے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ول ݙیہدے ہیں اڳی تے۔ ہک ٹکا ٻیا ہے، او ٻدھینے ہیں، اتھاں کنے ہک ٹکا، او تاں اساں ایسے ٻدھ، تہاݙے دے سامݨے تاں اے نکل جاتے، اے ٹکا اساں ٻدھ ہیسے۔ ہݨ ڄلدے اڳی چا تے ٻیا ڄلدے ٹکا ٻدھینے ہیں، ول تہاݙے نال ملسوں تے تساں ساݙے نال جڑے رہسو۔ فائنلی دوستو، اساں ویندے پئے ݙوجھے ٹکے دی طرف، جتھاں ٻیا ٹکا ٻدھݨے، اے پاݨی اݙا ویندا ہے، اتھاں ویندے ٻدھ ہیسوں ول۔ لنگھ، لنگھ، آئے، لنگھ، اتھوں لنگھ۔ اے ہاں، تکڑا جوان ایویں بݨسیں۔ ہک میکوں گھدی ونڄا سی، اے ویندا پئے۔ اے ڄل تے اڳی تے میرے نال ہیلپ کریسی۔ مونڈھے تے رکھ، مونڈھے تے جوان والی کار۔ اے جوان ساݙا ٹک ٹاک سٹار وی ہے، یوٹیوبر سٹار وی ہے۔ اے میرے نال جوان یوٹیوب ہے، ٹک ٹاک ہے، کافی ہیلپ کریندے۔ تو اگر تہاکوں ہیندی ایکٹنگ ہر چیز اچھی لڳی تے ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو، تے ویڈیو کوں شیئر کر ݙیو، تے ویڈیو کوں لائک کر ݙیو۔ اڳی تے ڄل تے اساں تہاکوں وجہ ݙسیسوں کہ اساں اڳی تے ویڈیو کیوں کینسل بݨدی رہ ڳئی۔ دھک مار، دھک مار۔ 2 منٹ پہلے اٹھتے، اٹھتے چا، اٹھتے چا، اٹھتے چا۔ فائنلی دوستو، پڄ ڳئے ہیں سب دے چاولاں جگہ تے، جتھے چاول رکھے تے، پر ٹکے ٻدھ ٻدھ تے تھک پئے تے میں ٻہہ ڳیا سہی کڈھاں۔ تے میں نال دے میں چھوٹا یوٹیوبر تے تہاکوں ݙکھینے ہن چاول جیسا ویکن تو ݙیہدے پئے تو سارے چاول ہی چاول ہن او تک۔ تے چیک کرو کیویں ہو رہے پئے، صحیح ہن یا کائنا، سا کمنٹ ضرور ݙسیسو۔ اے سارے جے تک تہاکوں کماد سامان زیادہ پئے تک کہ چاول ہی چاول ہن، تک زوم کر تے میں ݙکھینا۔ چیک کرو، اے یکے سارے چاول ہن، اے سامݨے۔ اے دیہاتی ماحول ایویں ہوئے سی۔ اے سی جگہ سارے کے بچ ڳئی، اتھاں کن ساݙا بیجا کائنا، اے جگہ تھوڑی، اے اتھوں اے ساری جگہ کے بچ ڳئی۔ اے والا ٹکا تے میں نے ٻدھے تے ہݨ پاݨی ویندا پیا واپسی ریورس، کیونکہ محنت ساݙا جھکا ہے تے زمین اچی ہے، پاݨی واپسی ریورس آ ویندے تے پاݨی کا نکل آندے۔ ہݨ اساں ویندے اڳی تے تہاکوں کوئی نواں نواں ماحول ݙکھینے ہیں، تے تہاکوں ایہو سا ماحول ݙکھے جیکوں تہاکوں پسند آسی۔ اگر پسند آسی ساݙے یوٹیوب چینل ضرور سبسکرائب کریسو، تے تہاکوں مین وجہ ضرور ݙسیسوں، جیڑھی وجہ کن اساں ویڈیو کائنا بݨائی ہے، پچھوں تقریباً 20 توں 22 دی میں ویڈیو ولاگ کائنی بݨایا ڳیا، لیکن یوٹیوب چینل کوں میں لائک کائنی چھوڑا، تھوڑا تہاکوں ٹائم ݙتی رکھیم، تھوڑی تھوڑی ویڈیو بݨا تے سٹیندے رہ ڳئے یوٹیوب چینل تے۔ جنہاں دوست ݙٹھے ݙیہدے رہ ڳئے مسلسل انہاں کوں پتہ ہوسی، پر جنہاں نہیں تے پتہ کائنا ہوسی۔ ہݨ ڄلو اڳی تے کتھائیں ڄلدے ہیں، مزیدار ویڈیو بݨے ہیں جے دوستاں کوں پسند آوے۔ اوئے اینجلو، اینجلو۔ ویندے کݙے پئے وے؟ کݙے؟ ایݙے ݙیکھ ذرا سݨا۔ کݙے؟ توں کݙے؟ کݙے؟ کݙے، کݙے نہ پئے؟ فائنلی دوستو، ہیں ٹائم اساں آ ڳئے نہر تے، تے ویندے پئے ہیں جمعہ نماز پڑھݨ، جیویں تہاکوں اے ݙسے۔ ہوں پراݨی مسجد تے ویسوں ایں رستے چوں، کیونکہ اتھوں نہر وہندی پئی ہے، تے پرلے پاسوں ونڄو۔ ہݨ ویندے پئے جمعہ نماز تے، اتھوں ولسوں ول تہاݙے نال ملسوں۔ تے لیکن رستے چ جیڑھے مینہ بارشاں ہن، بارشاں دے اندر جیڑھے نقصان تھئے ہن سڑکاں دے، ککر شکر ڈھٹھے ہن، ڄلدے تاں کوئی ݙکھینے ہیں، کیونکہ کجھ بندے آہدے پئن کہ او ککر کائنی پئے چا کے۔ اگر او پئے تاں ڄلدے تاں ݙکھینے ہیں، اساں شام کوں تاں لکڑی کپݨی ہے۔ اگر ہے تاں ٹھیک، نہیں تاں ول اللہ بہتر۔ تاں ہݨ ڄلدے ہیں جمعے تے، تے ویندا پئے، میرے کوئی ویندے پئے اڳوں۔ انہاں ٹوری پیاں۔ جمعے کوں ویسے حالی ادھا گھنٹہ ہے دیر تے، لیکن رستے چ میں کہوں ٹردے ٹردے پڄ ڄلسوں۔ ماشاءاللہ، اے ساݙے ہمسائے چاول وہی کنجو، اساں تاں پہلے پچھوں آپ دے ݙکھائے سے، اے ساݙے ہمسایاں دے۔ چیک کرو۔ پر اے زیادہ ہی نا، تھوڑا ویلے وہائے، او آہدے پئے نا اساں خود ویلے وہائے۔ پر ݙٹھا تو ساݙے آلے چاول او کافی گھٹ ہن۔ اے سئیں دیہات دے اندر ہݨ ہی انہاں دی رہائش شروع تھی ڳئی۔ چیک کرو اتھوں کنے۔ ہݨ ڄلدے پئے ہیں جمعے دی طرف۔ اے سئیں دوستو رستے چ آ تے کھڑ ڳئن، کڈھیندے پئن سہی، کیونکہ جمعے the time کل راہندے۔ تے سارے پہلے تاں موسم چیک کرو، ہک اے سارے کے بدل تے ہک بدل چھائے کتھاں کنے، اے کوئی کالے کالے بدل، امید ہے کہ وسسن۔ چیک کرو توں کالے بدل، کیونکہ مینہ کافی ساکوں درگھی کھڑے تے ویلی کھڑے۔ تے ڄلدے ہیں تہاکوں ککا ݙکھیندے ہیں، جیڑھا ڈھٹے تے رستے چ جتھوں اساں لکڑ کپی اتھیں ویندے پئے ہیں، تے اے میرے نال ڄلدے پئے۔ اے کاں واسطے ہی وینی۔ فائنلی دوستو، اے اسیں انہاں پٹینن کاں، ایݙے سے پاسوں کاں آندے پئن۔ اے کتی کن چھتا پٹینن تے سرے ٹھونگے مرینن۔ میکوں اڳلے آئی تاں سرے مارے نہ ڄمے، سرے درد ہے۔ او سئیں، ککڑ گھیل ہی ڳئن۔ ݙیکھو دوستو، اے ککڑ پیا تھا کنے گھیل ڳئن۔ اے کوئی تھیں کنے۔ کاں ݙیکھو، اے چھتا کتی کن ہوت۔ چیک کرو، ہیں جا تے ککا ڈھتے تے ککا دا منڈھ ہے۔ تک فن تڑی گھینا ہے۔ ادھے گھنٹے دا ایکوں فری کر تے ڳئن پئے، رات میں آیا، رات پئی ہا۔ چیک کرو ایکوں۔ فائنلی دوستو، جمعہ پڑھ تے گھر آ ڳئے ہیں تے گھر ویندے پئے ہیں تے رستے ݙیکھو بارش آ ڳئی ہے۔ ہݨ تاں گھر دی طرف بھڄدے پئے ہیں تے موبائل سارے پاݨی نہ پئے نہیں ہو جکھنے۔ تو پہلے تو بادل چیک کرو، اے سارے بادل ہک برسدی کرے پئے، نہر چیک کرو پاݨی۔ بارش فل چڑھ رہی ہے، چیک کرو پاݨی نہر وچ۔ ٹپک ٹپک کریندا پئے ݙیکھو تلے۔ تے موسم چیک کرو۔ ہݨ اساں ویندے پئے ہیں گھر دی طرف۔ گھر دی طرف ویندے پئے تے بارش دھانے ویندے ہیں۔ تے بھائی، بھائی، بارش چڑھ رہی۔ رستے چ ودے ہیں تے حالی ہوں جگہ تے ودے ہیں جتھاں ککا ڈھٹا پیا تاں ݙکھا کے سہی۔